بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج دے ولاگ نا کرنے آغاز۔ دن نا آغاز ہوئی گیا تے میں فریش ہوئی تے سب سے پہلاں اپنے ولاگ نا سٹارٹ کیتا۔ تے اج نی ڈیلی روٹین انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ اور اج نا دن کافی زیادہ بزی دن ہے، کیونکہ میکی کچھ اپنے گھر نے چورز کرنے، کم کاج کرنا، کیونکہ تکی سکنے کہ موسم دوبارہ فیر دھپ نکلتی وی اور کافی زبردست آ گرم موسم آ۔ فرائیڈے، سیٹرڈے تے سنڈے فیر دوبارہ طوفانی بارش دسی وی نے 3 دن واسطے۔ تے میں سوچیا میں اپنی ڈیپ کلیننگ آلی جیہڑی میکی اپنے کمرے نی صفائی کرنی، کپڑے استری کرنے اور یہ وہ سارا کچھ میں اج کری کناں، کیونکہ فیر بارشاں شروع ہوئی جاسن۔ تے بارش وچ یقین کرسو کچھ ہونا ہی کوئی نہیں۔ بارش جدوں طوفانی بارش لینی، کمرے سوں باہر نکلن نہیں ہونا۔ تے لہذا میں سوچیا اج میں اپنے کم شم مکائی کناں۔ تے موسم ماشاءاللہ زبردست آ، کلیئر سکائز اور دھپ لگنی پئی۔ دھپ تھوڑی جی تکی سکنا کہ ہن گھاہ وی مولی آیا تے ہوا تھوڑی تھوڑی چلنی، کیونکہ گھاہ نا رخ اس طرف ہویا وا، پر جساں دھپا کھلسو تے گرمی کافی ڈاڈھی لگنی۔ پر سب سے پہلاں میں کرساں ناشتہ۔ لو جی، بریکفاسٹ میرا ہو گیا تیار۔ میں اج فیر کھاساں نیوٹیلا بریڈ۔ سب سے پہلاں میں محمد عیسیٰ کی تیار کرساں، تے اس نے اج نا آؤٹ فٹ میں اتھے رکھی چھوڑیا۔ عیسیٰ کی تیار کری میں اپنے کم کی شروع ہوئی گئی سی۔ تے سب سے پہلاں I made my bed. The bed is the center of your bedroom, so if it's dirty and untidy, it makes an impression that your whole room is untidy. تے اگر بیڈ بنتی وی ہووے تو امپریشن پینا کہ روم صاف ہے۔ تو اس مارے میں سب سے پہلاں اپنی بیڈ تیار کرنی ہونی آں۔ تے تکی کنسو کہ پورے کمرے اپر اک رونق جی ہوئی جانی۔ کڑاہی وچ میں پانی گھنی آندا تے ڈیٹول اینٹی سیپٹک میں تھوڑا جہا ایڈ کری چھوڑیا تے ہن میں کرساں ڈسٹنگ۔ بیڈ بنانے سے بعد میں ڈسٹنگ شروع کری کندی تے ڈسٹنگ میں وارم واٹر اینڈ کوئی وی اینٹی سیپٹک ہووے اس نال میں کرنی آں۔ تے تکی سکنے ہو کہ میں او ویٹ کلاتھ سیڑی تے میں سارا مارنی پئی آں۔ تے اس طرح ڈسٹ وی لگی جانی اور جیہڑے وی جرمز ہے او وی ختم ہوئی جانے۔ تے میں ہفتے چ اک واری اے میرا ڈیلی روٹین ہونا کہ اپنے کمرے نی اس طریقے نال ڈیپ کلیننگ کرنی۔ سو اوور دا ٹاپس تے ساریاں الماریاں کی، اپنے فریج کی وی، یو پی ایس نے بیٹریاں کی وی، everything, every surface I clean with antiseptic. ہن میں آئی گئی ساں فریج تر، فریج کی میں اوور دا ٹاپ میں صاف کیتا، پورا فریج کی وی ڈیپ کلین کرساں تے انشاءاللہ ولاگ وچ شیئر کرساں۔ تے ادھر میں وارڈروب تے الماریاں تر آئی گئی سیاں۔ جیہڑے وڈ نے الماریاں ہونیاں، میں تساں کی اک ٹپ دینی آں کہ بہت زیادہ سجی وی ویٹ کلاتھ نہ اسی مارو، اسی تھوڑا پانی بائی اسی صحیح طرح نچوڑو تاکہ موسٹ آف دا پانی نکلی جائے، کیونکہ اگر تساں بہت زیادہ سجی وی کلاتھ مارسو انہاں وڈ نے الماریاں کی تے اے فیر پھنڈی جانے، اے فیر خراب ہوئی جانے۔ ہن میں آئی گئی ساں اپنے ڈریسنگ تر۔ سو اتھے میں سب چیزاں ریموو کرنیاں۔ اتھے اساں زیادہ ٹیکنیکل سٹف رکھنے آں، لیپ ٹاپ، چارجر، اتھے ڈیک ٹنگا وا، ٹارچ ٹنگی وی وغیرہ اس سائیڈ اپر ہونا۔ سو انہاں کی میں ریموو کیتا اور ہر چیز کی میں کیئرفلی اسی وائپ ڈاؤن کیتا، تکی سکنے ہو۔ ادھر میں تساں کی دسنی آں کہ صاف ہویا وا، اور ادھر میں آخنی ساں کہ مرر میں اینڈ اپر صاف کرساں واٹر نال۔ ہن میں آئی گئی اس سائیڈ اپر، اے لاسٹ سائیڈ بچنی پئی سی، اور اے محمد عیسیٰ نی سائیڈ ہے۔ انہاں درازاں وچ جسٹ محمد عیسیٰ نا ضروری سامان آ، اور اپر وی محمد عیسیٰ نا وی سامان ٹنگا وا۔ اور اتھے میں سب چیزاں ریموو کری، اچھے طریقے نال میں ٹاکی ماری، کیونکہ ادھر دودھ وی میں بنانی ہوں تے کئی واری چھاٹے پئی جانے یا سپل ہوئی جانا۔ اس کبڈ اپر گلاس نیاں ڈوراں لگیاں وا، گلاس نیاں سلائیڈنگ ڈورز۔ انہاں کی میں جسٹ سمپل واٹر نال میں اک مائیکرو فائبر کلاتھ سیڑی تے میں اس سائیڈ اپر میں اسی پہلاں وائپ کیتا اور دوسری سائیڈ اپر او بالکل ڈرائی سی، تے فیر اس کی میں رگڑی رگڑی اس کی میں صاف کیتا تے سارے پانی نے نشان ختم ہوئی گئے سن۔ ڈریسنگ اپر میں سیم پروسیجر نال اس کی صاف کرساں۔ تے اس ویڈیو نے بنانے نا مقصد اے سا کہ جسلے میں لاسٹ ڈیٹیل کلیننگ ویڈیو بنائی سی رمضان سے پہلاں، کافی زیادہ سسٹرز پسند کیتیاں سن تے آخنیاں سن کہ سسٹر دوبارہ ایہہ جی ویڈیو بناؤ۔ تے ہن میں بہاری مارن لگی پئی آں تے سارا میں جیہڑا گند آ اسی میں کھسی تے باہر کڈساں۔ Finally, last but not least, میکی مپ مارنا آ۔ So I'm gonna put some phenyl on the mop and on the floor, and I'm gonna wipe with the mop. Lastly, کمرہ ماڑا سپارکلنگ کلین ہوئی گیا۔ تے ہن میں یوز کرساں ایئر فریشنر۔ فائنلی ڈیپ کلیننگ ماڑی ہوئی ہے تے میں مسے بیٹھی ہاں۔ تے ٹائم ہوئی گئے 2 بجے۔ تے بیٹھی ساں میں سنیک کرنے واسطے، مائی فیورٹ سلنٹی۔ تے مکی یاد آیا کہ ادھر ایک بڑا سارا واشنگ نا پائل آ، جیڑا ماڑا ویٹ کرنا، او وی مکی کرنا۔ سو انشاءاللہ تھوڑا جہا ریسٹ کری، پھر کپڑے استری کرساں۔ اور ادھر محمد عیسیٰ وی بلانا پیا۔ ہن میں کرن لگی ہاں اپنے کپڑے چینج، میں فریش ہوئی تے آئی ہاں۔ تے کپڑے میں لاساں اے آلے اج، الگ کلر نے اور انہاں پر ایمبرائڈرڈ بوٹے لگے ہوئے، نال تلا وی۔ اور اے سوٹ میں انگلینڈ سوں گھندا سا، جس لے میں گئی سی۔ ٹائم ہن ہوئی گئے 3 بجی 40 منٹ، تے میں پئی گئی سی ہاں۔ میں سوچیا جتنی میں ویڈیو بنائی اسی میں ایڈٹ کراں۔ سو میں نالو نال ویڈیو وی ایڈٹ کرنی ہونی آں تاکہ ٹائم نال تساں بھیناں بھرا کی ویڈیو پہنچی جائے۔ تے ویڈیو ایڈٹ کری میں ہن سوچیا ایک کلپ بنائی کناں، تے تساں کی باہر نے کوئی سین دساں کہ تکی سکنے ہن، دھپ تھوڑی اگے لگی گئی، تھوڑی نیچا ہوئی گئی، تے تھوڑا نیچا ہوئی گیا، تے اتنا پیارا تے حسین موسم ہے، نہ گرمی نہ سردی، جسٹ پرفیکٹ موسم۔ تے جیڑے بھیناں بھرا انگلینڈ وچ ہے، او تے اس موسم کی ترسنے ہی ہونے، تے تکی سکنے ہو، فل انجوائے آلا موسم آ۔ تے میں ہن بنان لگی ہاں اپنے واسطے لنچ۔ تے سوچنے ہوسو کہ کھانا اس نا بڑا بے ٹائمی آ، تے یقین کرسو کھانا ماڑا بہوں بے ٹائمی آ۔ کہ ناشتہ ماڑا ہونا 11 سوں 12 بجے، جس کی اساں آخنے آں برنچ، تے لنچ ماڑا ہونا 3 سوں 4 بجے کنی تے، تے رات نا کھانا ماڑا مطلب لیٹ ہونا 8 بجے سوں 9 بجے تک، کیونکہ میں اس لے کھانی آں جس لے محمد عیسیٰ یا سئی جانا تے یا او مصروف ہونا، کیونکہ باقی ٹائم گھر نے کم کرنا یا تے محمد عیسیٰ نے کم کاج کرنا، تے پھر کافی ڈیفیکلٹ ہوئی جانا۔ تے اس مارے میں پھر جس لے میں تکنی آں کہ محمد عیسیٰ سئی گیا یا مصروف آ، پھر میں آرام سکون نال اپنا کھانا انجوائے کری کنی آں۔ تے ہن میں مسے محمد عیسیٰ کی سوالی تے آئی سی آں، تے ہن بس فٹ فٹ اپنا لنچ میں بناساں تے لنچ اپنا انجوائے کرساں۔ لنچ واسطے میں فرائز کٹی رکھی شوڑے ایئر فرائر وچ، اور فرائز نال میں کھاساں نگٹس۔ سو جس لے اے بنی رہسن، پھر میں نگٹس پاساں ایئر فرائر وچ۔ ماڑا لنچ ہوئی گیا تیار، نگٹس، چکن چیز بائٹس، چپس تے کیچپ۔ اس ٹائم اساں آئی گئے ساں اپر تے اذاناں ہونیاں پیاں۔ Finally, I got started on my ironing pile. ادھر میں پائل بنایا محمد عیسیٰ نے کپڑیاں نا، تو اے میں استری کرساں۔ اور ادھر دوسرا پائل میں بنایا عتیق نے سارے شلوار قمیضاں نا، اے وی میں آئرن کرساں۔ اور باقی ادھر فولڈ ہوئے ہوئے کپڑے، عیسیٰ نا بلینکٹ، ٹاول، ماڑے کپڑے، ادھر وی ماڑیاں شلواراں قمیضاں آئیاں، اے بس رکھنے آلے۔ مسے میں آئرننگ کری، میں مکائی تے کپڑے سارے رکھی چھوڑے تے ولاگ نہیں سی بنی سکیا۔ میں سوچیا ہن محمد عیسیٰ وی تھوڑا اریٹیٹ ہونا پیا، میں جلدی جلدی اپنا کم مکاں۔ تے پھر میں محمد عیسیٰ کول آئی گئی سی، اسی دودھ شدھ پلایا۔ تے یقین کرسو، میں کپڑے استری کرنی پئی سی ہاں، تے موسم اک دم چینج ہوئی گیا، بارش آلا موسم صحیح بنی گیا سا، کالے بادل وی آئی گئے سے۔ پر خیر، اجے بارش لتھی کوئی نہیں، بارش لہسی تھئی، نیوزاں وچ تے ویدر ایپ وچ ایہی بانے۔ تے باقی لاسٹ کلپ وچ میں تساں کی اذاناں نے کلپ شیئر کیتا سی۔ میکی پتہ کہ کافی سارے بھیناں بھرا اے چیز مس کرنے کہ جس لے وی نماز نا ٹائم ہونا تے جتنے وی علاقے چ مسجد آ، پنج ٹائم اذان دینے ہونے۔ تے اے پاکستان نا ایک کلچرل چیز ہے، تے کافی زیادہ بندے اس چیز کی پسند کرنے۔ تے یقین کرسو، جس لے وی اذان بجو، بندے کی سکون لبھی جانا۔ اتھے میں اس ولاگ نا کرنی آں اینڈ، تے امید کرنی آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔